ہیلو، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ سب ٹھیک ہوسن؟ اچھا بھائی، میں جݙݨ اپݨی تھاں بھینس چراوݨ ہاں، میری بھینس ݙیکھو، اے چردی دی ہے، چھوٹی بھینس ہی تے وݙی بھینس ہی۔ ٹھیک ہے، کافی خوبصورت منظر ہے، خوبصورت جگہ ہے۔ ٹھیک ہے، تو تساں کوں میری ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب، تاں انشاءاللہ تہاکوں میں زبردست کر۔ ہک تاں بھائی دھپ ہے سارے کنے، صحیح ہے، دھپ ہے خود منہ دے لڳدی کھڑی ہے۔ ٹھیک ہے، تاں انشاءاللہ میں تاں زبردست کر۔ ݙیکھو بھائی، کݨک کیویں، مطلب بارش آئے کہیں یا اللہ باری کوئی ڄاݨے تو تھئی ہے، بھلا اللہ خیر کیتے، رحمت کیتے جا۔ تاں انشاءاللہ میں تہاکوں زبردست آویں۔ چھوٹی بھینس تے وݙی بھینس، چھوٹی بھینس، وݙی بھینس۔ او سو پیا تے میں ذرا اتھاں چھاں تے ٻہندا بھائی، ݙیکھو اتھاں میں ٻہندا، اتھاں تھوڑی چھاں ہے، کیونکہ اتھے ٻہوں یار بھائی دھپ جیڑھی نا خود ٻہݨ نہیں ݙے۔ ٹھیک ہے، میں ذرا اپݨی بھینس کوں اتھاں چریندا وداں۔ ٹھیک ہے، بھینس میری ودی ویسے۔ ہڑے، چھوٹی بھینس۔ یار، میری بھینس جیڑھی میں ٻہݨ نہیں ݙینی، میں کوں کٹیساں گے، ہڑے۔ چلو بس، ہݨ تاں چردی ودی ہے ولا اڳی تے نیکسٹ ٹائم ہروائی واسطے ولا کٹیساں۔ کیونکہ بھائی جیڑھا میرے کوں ہرواوے جیڑھا جانور، اوکوں آخر جیڑھا نا تھوڑا جیہا سمجھاوݨا پوندے کہ واقعی جیڑھا نا ہدایت آ ونڄے۔ ݙیکھو بھائی، لکڑ میں چاتی وداں اپݨی بھینس واسطے۔ صحیح ہے، اے بھینس واسطے لکڑ ہے تے پروں ݙیکھو۔ ہک کیا بھائی پیلی جگہ دی کی فصل ہے، گندم دی فصل۔ مطلب زبردست جگہ یار بھائی۔ ݙیکھو بھائی، میں ہݨ بھینس چراوݨ آندا نا، ٹھیک ہے، میں تو ڈیلی ولاگ ہی ݙکھینا، تو پتہ تو ہوسے بھائی، یار بھینس چرینے بھائی۔ ݙیکھو ہݨ میں جو بھینس چرینا ہی تے ولا ٻئے بندے آوے نا کہ یار اساں اتنے کٹھے بھینس چرینوں تے ایں کرینوں۔ میں کہیا چلو چراؤ، کوئی مسئلہ نہیں، باقی کݨکیاں تے رڑیاں والے کھپے ہونے تاں میرا انہیں ذمہ واری کائنی ہوئی، ایویں ہے کائنا بھائی۔ بلایا جا کون جیڑھا نا، میں اپݨی بھینس کوں اتھاں جیڑھا چرینا وداں، ٹھیک ہے۔ تساں میری بھینس دی ویڈیو ݙٹھا کرو یار بھائی، فل واچ کیتا کرو، انشاءاللہ تہاکوں میری ویڈیو پسند آوے، ٹھیک ہے۔ چلو اے بھینس میری ݙیکھو، اے چردی دی وے، چھوٹی بھینس ہی تے وݙی بھینس وی کٹھے ہوئی چردے آوندن۔ اچھا بھائی، میری ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب کریسو تاں انشاءاللہ میں تاں زبردست کاتے ویڈیو ݙیساں۔ ٹھیک ہے، میں اپݨی بھینس جیڑھا نا اتھاں چراوݨ آیا وداں۔ ٹھیک ہے، اپݨی بھینس اتھاں چردی ودی ہے۔ ٻیا کیا کروں یار بھائی، ٹائم پاس کریندے ویسے۔ ہݨ تاں بھائی گرمیاں آ ڳئن، اُنہالا چلݨا شروع تھیندا ویندے۔ رات دی ہے تھوڑی بہت ٹھنڈ ہوندی، سردی ہوندی۔ اچھا بھائی، میرے کوں ݙساؤ آپ تے کیڑھے کیڑھے علاقے تیز بارش، تیز مطلب آئی ہوئے تاں ݙساؤ، میں کمنٹس کر تے میرے نال جڑیا کرو یار بھائی، کمنٹس کر کے ݙسایا کرو۔ کمنٹس کر تے بھائی ݙسایا کرو انشاءاللہ کہ بھائی واقعی ساݙی ویڈیو ݙیہدن۔ اچھا بھائی، میرے کنے وچھا کھڑے تھا بیل، ٹھیک ہے، گابا جیکوں سݙن ہڑے۔ او میرے کھڑے، کوئی بھائی گھنݨ چاہے تاں میرے نال رابطہ کرے، تاں انشاءاللہ میں اوکوں گابے ویڈیو ݙکھیساں۔ انشاءاللہ تساں ویڈیو ݙیکھسو تاں پسند آوے تاں بس میرے نال رابطہ کراوے، انشاءاللہ ول تہاکوں میں زبردست کر ویساں۔ باقی اپݨا خیال رکھیسو۔ اوکے، اللہ حافظ، نیکسٹ ویڈیو ملسوں۔